احنا اليوم في اطار توقيع اتفاقيه مع المنظمه الدوليه للهجره، وكذلك حضروا مجموعه من الشركاء المؤسساتيين اللي كيخدموا في هذا اللي كيشتغلوا في هذا الموضوع هذا، والخبراء الدوليين والمحليين، وكذلك جمعيات المجتمع المدني اللي عندها علاقه مباشره او غير مباشره بهذا الموضوع. وحنا واعيين بان الجماعه ديال اكادير منخرطه تماما، لان بغينا باش يعني الجماعه ديال اكادير تكون جماعه ولوجه ضامنه للعيش المشترك لهاد الفئات كاملين، وخصوصا هذه الفئه هذه، لانها باش نرسخوا القيم ديال التضامن وديال العيش المشترك للجميع، وخصوصا هذه الفئه، ونضمنوا لها الحقوق ديالها الانسانيه. وهذا كله جاء يعني تثمينا لانخراط الدوله المغربيه في سياسه الهجره واللجوء، وكذلك تبعا للسياسه ديال سيدنا الله ينصرو اللي هو اللي سن هذه السياسه هذه. وكنتمنوا ان شاء الله اليوم بعد الورشات اننا نخرجوا ببرنامج عمل اللي غادي يكونوا فيه بزاف ديال الاوراش اللي غادي يشتغلوا عليها الجمعيات ديال المجتمع المدني مع جميع الشركاء اللي ذكرت، وكذلك مع المنظمه الدوليه للهجره اللي جايه بتمويل مهم، وكنتمنوا التوفيق للجميع. C'est un grand plaisir pour nous de l'OIM d'être là aujourd'hui, et je dois commencer en remerciant la commune de Agadir, parce que c'est grâce à la proactivité, l'engagement très actif de la commune qu'on a réussi aujourd'hui d'arriver à signer un partenariat avec l'OIM. Ces accords de partenariat, c'est très important pour renforcer les actions visant une gestion qui soit solide et holistique de la migration. On ne va pas commencer de nouveau, on a déjà des acquis, des réalisations qui ont été établies dans les passés. Mais maintenant, on va donner une nouvelle dynamique à cet partenariat, et on espère vraiment d'arriver à avoir des résultats très concrets dans la gestion de la migration dans la ville d'Agadir. On a parlé beaucoup d'inclusion et de besoin d'investir beaucoup sur l'inclusion des migrants pour assurer qu'ils deviennent de parties prenantes et actives, productives dans la société d'accueil. Donc encore une fois, un grand merci à la commune d'Agadir qui est très active, et on reste vraiment disponible à supporter la commune, la région et la wilaya de Souss Massa pour avancer tous ensemble pour une meilleure gestion de la migration. اللقاء اليوم يعتبر أساسي جدا، خصوصا وأن مدينة أكادير مدينة اليوم منفتحة على العالم، تسكنها أكثر من 110 جنسيات، تواجد مهم جدا للأفارقة جنوب الصحراء خصوصا في أكادير وضواحيها. نعرف بأن مدينة أكادير لها علاقات مع المحيط، وبالتالي عندما تحضر لويم المنظمة العالمية للهجرة فهذا مهم جدا في مواكبة هذه القضايا ديال التحولات التي تعرفها المدينة، وإرساء ثقافة العيش المشترك بين القاطنين الجدد والقاطنين القدامى. وبالتالي المستقبل يبنى عن طريق الحوار وعن طريق التكوينات وعن طريق الانفتاح على الآخر.